سنو ها ماما. ابا ڇا ٿيو؟ خير ته ٿيو؟ ائين ٽڪر اچي آيو ني. ماما ٽڪر توکي ان لاء ڪري آيو آهيان. ها. رلي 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 بيهي رهيو آهيان. ها. پر گوشت جو ذرو ڪونه مليو. هيڏي وڏي عيد، عيد الاضحيٰ. ها. ان تي ماڻهن اضحيٰ ڪئي ئي ڪونه، الاء ڇا گوشت ملي ئي ڪونه ٿو. توکي گوشت ڪونه مليو؟ ماما عيد جي پهرين ڏينهن الاء جو قسم ماما مون لسي مانيء سان گذارو ڪيو آ. رات جو بيدا وٺي کاڌا آهن. اڙي تو ته لسي ماني کاڌي آ، مون ته اکري ۾ مرچ وجهي ڪٽي کاڌا آهن. گوشت جو ذرو به مون کي ڪونه مليو. سلو ماڻهو رڳو فرج ڀري رکيا آهن. هر ته رات جو ڇت ٽپي ڏر مان نڪري اندر فرج مان گوشت چورائي هلون. نه ماما. پوء؟ پاڻ ٿا ڪريون. ها. او ٽرانسفارمر جيڪي لڳل آهن نه. ها. پي ايم ٽي. ها. هلي ٿا انهن کي اڏايون. اڙي ٽرانسفارم تي ڪير چڙهندو؟ اڙي تون چڙهي خودڪشي ٿو ڪرين ڇا؟ ماما خودڪشي ڪونه ٿو ڪريان. پوء؟ ٽرانسفارمرن کي باهه ٿو ڏيان. ٽرانسفارمر خراب ٿي ويندا. ها. خراب ٿي ويندا بجلي بند ٿي ويندي. بجلي بند ٿي ويندي ته فرج بند ٿي ويندا. ها. فرج بند ٿي ويندا ته انهن جا گوشت پاڻ ئي خراب ٿيندا. اسين نه کائون ته هي ڇو کائين؟ نه نه اها ڳالهه نه ڪر. پوء؟ ڀلي گوشت سڀئي کائين. ها. اسان جا ڀاء آهن پر وري اسان تي به رحم ڪريو. اسان کي به ذرو گوشت جو کارايو، جيڪو ڪير به اوڙي پاڙي ۾ پاسي ۾ غريب ويٺو هجي ان جو خيال ضرور ڪجو پر اسان جو خيال ڪجو. ها پاڻ به کائو ۽ غريبن کي کارايو، اصل حق انهن جو آ، قرباني جي معنيٰ آهي ڏيڻ.